أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. ولقد كتبنا في الزبور من
بعد الذكر أن الأرض ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون؟ بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما
ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्ना अअतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्न शानिअक हुवल अबतर सदक़ल्लाहुल अलीयुल अज़ीम। दुनिया के अंदर ये वाहिद कारी ऐसे हैं जिनकी तिलावत के दौरान नारे लगते सुने और देखे हैं। दाता दरबार दाता हुजूर की नगरी में आपके दरबार आलिया पर जब आप तिलावत कर रहे होते थे तो वहां पे लोग नारे लगाना शुरू कर देते थे। इस कदर खूबसूरत अंदाज में क़िबला कारी साहब तिलावत कुरान मजीद फरमाते हैं। अल्लाह ताला आपके जोर इल्म में और जोर क़िराअत में और बरकतें अता फरमाए।